پاپ نگر، پاپ نگر. ادا ولو، رابيل سان ڪوئي شادي به نٿو ڪري. ڀلا تون چاچي مٺل کي چئو ته رابيل جو سڱ منهنجي ڀاء علوء کي ڏي. علو، جيڪڏهن توکي مرڻ جو شوق آ ته ڀلي رابيل سان شادي ڪر، مان راضي آهيان ڀاء. اهو ڪيئن ڀلا ادا؟ رابيل سان مان شادي ڪندم ته منهنجي زندگي ٺهندي نه. بالاچ خان به رابيل تي ڇتو لڳو پيو آ ۽ ملهار به رابيل تي ڪنهن جو نالو برداشت ئي نٿو ڪري. جيڪڏهن تنهنجي لاء سڱ وتو ته توکي ان ڏينهن ئي پورو ڪندا. چوين سچ ٿو ادا، انهي رابيل جي ڪري ئي اڳي ڪيترا ئي خون ٿيا آهن. جيڪڏهن پوء به تون چوين ته تنهنجي لاء مان سڱ وٺان رابيل جو. نه ادا نه، مون بس ڪئي شاديء کان. شادي ڪئي بس ڪئي. شاديون ڪرڻ سانچيون اهي اسان جا ڪارا منهن آهن جو هن ڏائڻين سان منهن ٿا ڏيون. اسان جو منهن ڪارو آ، هي شادي ڪندو لعنت، خوار ٿيندين، ذليل ٿيندين، منهنجي ڪهڙي گهر ۾ عزت آ جو تنهنجي ٿيندي. ٻيهر جبل جي ڀاء بهاول سان ملڻ جي ڳالهه به نه ڪجانء صبا. نه سردار سائين، مون بس ڪئي. بابا سائين، مون سمجهيو ته بهاول منٺار جو ڏس ڏيندو ته حياتي پنهنجي بچائي ويندو ۽ اسان جو به دشمن مري ويندو. منٺار کي هر حال ۾ هٿ ڪرڻو آ صبا. پر جبل کي معاف نه ڪبو. جبل کي به ڳولي هٿ ڪر. سردار سائين، بابا جبل ڪچي ۾ آهي. مان ان جو پڪو ٺڪاڻو هٿ ڪيانس ٿو ۽ پوء توهان کي ٻڌائيندس. هڪ پاسي کان پوليس ۽ ٻئي پاسي کان توهان جا ماڻهو هجن ته جبل ڪاڏي ويندو؟ پوليس ڇو؟ اسان کتا آهيون ڇا جبل جي لاء؟ صرف جاچ ڪري ڏي ته جبل ڪچي ۾ رهي ڪاٿي ٿو. ته پوء ڪيون هن جبل جو کيل ختم. سوڀا، توکان سواء ٻيو وري ڪهڙو يار آ جبل جو ڪچي ۾، جنهن وٽ هو رهندو هوندو؟ مراد، رول ماڻهو آهي ڪچي جو، پيو هوندو ڪنهن وڻ هيٺان. جاچ ڪريس ته پٽيونس پاڙون. توهان سڀني کي منٺار نٿو ملي؟ ڪمبل، مراد، مان جيڪڏهن روز ماڻهو ماريان ته به منهنجي دل جو سور نه پربو، جيستائين اهو منٺار نٿو مري. سردار بالاچ خان، بابا منٺار سان اسان جي ڪا به همدردي ڪونهي ڪا، پر بابا ان جا نصيب ڀلا آهن جو هٿ نٿو اچي، ڀاڳ اٿس ڀلا. توهان ئي ٻڌايو ته اسان ڇا ڪيون بابلا؟ سوڀا، سوڀا تون ته وقت جو وڏو گهنڊو هوندو هئين. توکي به خبر ڪونه ٿي پوي ته اهو منٺار ڪاٿي آهي. سوڀا هڪڙي ٻي ڳالهه ياد رکجانء، جي بالاچ خان سان ٻيائي ڪيئي نه ته بچي نه سگهندين. سردار سائين، بابا توهان جو مياري ٿيان ته ماري ڇڏجو مون کي. بابا مان رات ڏينهن ڪوشش ۾ آهيان ته جيئن مون کي منٺار ملي وڃي ۽ مان توهان جي حوالي ڪيان. ڪمدار، ان صوبي تي نظر ڪجانء، ڪٿي اهو ڪا اسان سان راند نه ڪري وڃي ۽ توهان منٺار سان گڏ جبل جي به ڳولا ڪيو. جتي به هٿ اچنو نه اصل ڀڃي ڇڏجو ان گولين سان. جبل خان، صوبو اسان جو سڄڻ ڪونه ٿيندو ۽ نه وري بالاچ صوبي جي چوڻ تي لڳي بهاول کي آزاد ڪندو. جبل خان، گلشير صحيح پيو چوي ۽ ٿيندو به ائين ئي. پهريون ڳالهه ٻي هئي، هاڻي بالاچ خان سان جهيڙو به ڪري چڪا آهيون. هاڻي ڳالهين سان بهاول کي ڪو نه ڇڏيندو. بالاچ خان بهاول کي ڪٿي ماري نه ڇڏي، انهيء فڪر ۾ آهيان جو پر هاڻي اهو بالاچ ڏاڍ کان سواء ڪو نه جهڪندو. گلبهار جي خون جو حساب بالاچ خان ڏي آهي جبل خان. اسان جا به ويهڻ ڪونه ويا آهن. اسان جي زخمن جو حساب شيردل ڏي آهي. غفار، پهريون بهاول جو بلو ڪيون، پوء اهو شيردل ڪاڏي ويندو؟ سڀني کان وهنوار وٺندس. پهريان ڏسان انهي سوڀي کي ته ڇا ٿو ڪري. جبل خان، سوڀو مٺو زهر آهي. هو اسان کي مارائيندو. ان ڏينهن نه ڏٺئي ته ٻه فير ڪيون، پاڻ نڪتو هليو ويو. سڀ ڄاڻان ٿو ته سوڀو اسان سان ڪيترو سچو آهي. جي ماڻهو مارڻ جو سلسلو شروع ڪيم ته سڀ کان پهريان سوڀي جو سر وڍيندس. سوڀي جو سر کڻڻ ۾ دير نه ڪجي ته ڀلو آهي جبل خان، ڇو ته گلشير سڄڻن جي لاء گل آهي ۽ دشمن جي لاء باهه جو گولو آهي، گولو. گلشير، ٿي سگهي ٿو سوڀو متان مجبور هجي، ٿورو وقت سوڀي کي ڏيون ٿا، جي يار آهي ته ڀلي زنده رهي، جيڪڏهن غلام آهي ته هڪ به گولي گسائي ڪونه هڻندوسانس. ها جبل خان تون ٺيڪ ٿو چوين. اسان جو ائين ڪچي ۾ رهڻ ٺيڪ ناهي جبل خان. سڪندر خان بالاچ خان جو دشمن آهي، آهي به ڌڪڙ جو زيان ۽ ان سان دوستي ڪرڻي آهي. جيڪڏهن سڪندر خان اسان جي ڳالهين ۾ اچي ٿو وڃي ته اسان ٻنهي جو دشمن هڪ آهي. محبت سان منٺار جو مرشد ۽ مريد وارو رشتو آهي گلاب، مرشد جي مرضي، مريد کي جيئاري يا ماري. جبل سان مٿو لڳل آهي تنهنجو منٺار، عذاب حياتي ته رهندي نه تنهنجي. محبوب مون سان مرڪي پئه نه گلاب، جبل به ڏوري وينداسين. گلاب، وفا جو علم بردار ڪٿي آهي؟ پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. روشن جي شاديء ۾ منهنجي شرڪت مشڪل آ. پر يار منهنجي طرفان ان کي ڀاڪر پائي مبارڪ ضرور ڏجو. ملهار ۽ روشن توسان ملڻ لاء ماندا آهن شيردل. اسان کي ته انهن چيو هيو ته پاڻ سان گڏ شيردل کي وٺيون اچجو. پر يار تون آهين جو انڪار ڪيون ويٺو آهين. ادا شيردل ڪهڙي مجبوري آ جو تون شادي ۾ شامل نه ٿو ٿئين؟ پرايو راڄ آ ۽ ٻيو ته نڪاح آ. ڪو ڪاڄ ته ڪونه ٿو ڪري نه. جاويد، شادي کان پوء مان ايندس. ملهار ۽ روشن سان ملڻ. گلاب، تون ته ايندين شاديء ۾ يا تون به نه ايندين؟ سارنگ، توهان کي ته خبر آهي، بالاچ خان منهنجي رت جو پياسو آهي. هت شيردل جي پناهه ۾ آهيان ته زنده آهيان. جيڪڏهن اڪيلو آيس ته ماريو ويندس. اسان پوء اينداسين. بالاچ خان پهريان منٺار کي ڳولي ماري. اسان ان جي مارڻ کان گهڻا آهيون گلاب. چڱو شيردل. يار اسان کي هاڻي اجازت. وري به ڪوشش ڪجانء اچڻ جي. الله وائي. الله وائي. شيردل جي تنهنجي مائٽن کي منٺار جي خبر پوندي ته. ڪاوڙ ضرور ڪندئي. منٺار مون وٽ سام آ ۽ ان کي بچائڻ منهنجو فرض آ، فرض. هوا کي به اها هوا نه لڳي ته ڪو منٺار مون وٽ آ. رڳو توهان پاڻ کي پڪو ڪجو. ائين نه ٿئي جو توهان مون کي مياري ڪري وجهو. قربان، تون به اها ڳالهه ڪنهن سان نه ڪجان ته منٺار اسان وٽ آهي. چوندا نه آهن ته ڪنڌين کي به ڪن هوندا آهن. نه گلاب، مان چريو آهيان ڇا؟ جيڪڏهن مان اهڙي ڳالهه ڪيان نه، زبان وڍي ڇڏيان پنهنجي. رات روشن پنهنجي ڪنوار ماڻيندو. توکي ته خبر آهي نه؟ ها خبر آهي. پر ماسات تون ڇو ٿو پريشان ٿين؟ اسان ته هڪ ٻئي کي ماڻي ڇڏيو آهي نه. سوچن ۾، سماعتن ۾. ۽ ساهن ۾. محبوب، منهنجي هن دل جي خواهش آهي ته آئون توکي ڪنوار جي روپ ۾ ڏسان. ماسات، منهنجي به ساڳي سڪ آهي ته تنهنجي چهري تي موڙ، ٻانهن ۾ ڳانو، کنڀو جوڙو ۽ ڪلهن تي اجرڪ هجي. جيئن منهنجون اکيون توکي ڏسي ٺرن. رابيل، شاديء واري رات متان خواهشن تي تون کلين. رابيل، مون سوچيو آهي ته تنهنجي مٿان مان ست دفعا صدقو ٿيان. چريو آهين ڇا ماسات تون؟ مان ڪهڙي حور آهيان هان جو منهنجي مٿان ست دفعا صدقو ويندين؟ حورن کي جيڪو حسن مليل آهي نه اها خدا جي ڏات آهي ۽ الله تعاليٰ توکي به ويهي ٺاهيو آهي. ماسات منهنجي دل جي تون دوا آهين. تنهنجي ان حسن جو مٽ هن دنيا ۾ گهٽ ملندو. محبوب تون ڪونه ٿي ڄاڻين ته تنهنجي ان حسن ۾ ڪيترو نه سرور آهي. چريو ڪندي مون کي ماسات، ڪهڙو چنڊ آهي منهنجي صورت ۾. مان توتان صدقو. ايڏو وڏو ساهه ڀريو اٿئي، ڇا ٿي سوچين منهنجي رابيل؟ امان، انسان جي وس ۾ ڪاٿي آهي جو هو پنهنجي مرضي سان سوچي سگهي. بس ائين ئي پنهنجي نصيبن کي ٿي ويٺي ميارون ڏيان. رابيل، رب ڪندو تنهنجا نصيب الاهي ڀلا ٿيندا. تون پريشان نه ٿي منهنجي مٺڙي ڌيء. هينئر واقعي وقت بي درد آهي اسان لاء ڌيء. پر الله ڪندو هڪ ڏينهن اسان جو اڱڻ خوشين سان جهومي پوندو. ها امان، اميدن تي دنيا قائم آهي. نيٺ ته اسان جي اڱڻ تي به بهار برپا ٿيندو امان. انشاء الله. ها ڌيء، ضرور ٿيندو. روز پيو ائين ڏينهن رات روئندينء، ائين ته تون بيمار ٿي پوندينء. دعا ڪر دلجان، اهڙي بيماري اچي جو راڻي جي زندگي وٺي وڃي. ڇو ٿي پنهنجي لاء موت جي خواهش رکين؟ توکي اڃا جيئڻو آ منهنجي ڀيڻ، پنهنجي پريت جي لاء. نٿو نڀاء ٿئي منهنجو پنهنجي پريت سان. مان امان جي باري ۾ سوچان ٿي، منهنجو ساهه ٿو نڪري. بابا منهنجي ڪري منهنجي ماء تي الائي ڪهڙو ظلم ڪيو هوندو. ۽ جي منٺار سان بيوفائي جو سوچان ٿي نه ته ساهه به بيوفا ٿي ٿا وڃن. مان ته جاڏا ڪاڏا ڦاسي وئي آهيان. ڪيان ته مان ڇا ڪيان؟ مان ته چوين ٿي ته پنهنجي دل جي مڃ، باقي تنهنجي مرضي. دل ئي ته اجازت نٿي ڏي جو مان پنهنجي مرضي جو فيصلو ڪيان. منهنجي ڀاء کي چئو ته منهنجي ڳچي مان ڦاهو ڪڍي نه ته مان مري ويندس. مون کي مائٽ به مٺا آهن ۽ منٺار به مٺو آهي. اڄ کان پوء هيء اوطاق ۽ ڪچي جي زمين تنهنجي حوالي آهي. جبل ڀلي تون پنهنجا هاري بيهاري ڇڏجانء هتي. جبل توکي هتي پوليس جو ڪو به خوف ناهي ڪرڻو. پوليس سان منهن ڏئي وينداسين سڪندر خان ۽ هي اوطاق به آباد رهندو. پر بالاچ خان جي برباديء جو شوق آهي مون کي، اهو پورو ڪرڻو آهي بس. بالاچ منهنجو به دشمن آهي. هن جي موت ۾ مان به خوش آهيان. پر منٺار ڳولي ڏي ته ان جو سر وڍيان. منٺار جي پويان ته مان آهيان. اهو مون کان لڪي ڪونه سگهندو. منٺار ملندو. ته ادا بهاول آزاد ٿيندو. بهاول بالاچ خان جي قيد ۾ آهي. ان کي ڇڏائبو. جيڪڏهن ڳالهين سان آزاد ٿيو ته ٺيڪ، نه ته ان کي ڏاڍ ڏيکاربو. تون پريشان نه ٿي جبل. جبل، سڪندر خان ته يارن جو يار آهي، توهان جا سڀ ڪم ٿي ويندا. شير دل، بالاچ خان، سوڀو سڀ مرندا. رڳو توهان منٺار کي ڳوليو. بالاچ خان جو خاص ماڻهو سانوڻ ڪچي ۾ رهندو آهي. متان اهو توهان کي تنگ ڪري ان جو خيال رکجو. سانوڻ هجي يا سيارو، جبل خان سڀن سان منهن ڏئي ويندو. توهان بي فڪر ٿيو سڪندر خان، اسان جي ڪا به دانهن توهان تائين پهچي ته اسان کان ضرور پڇجو. پوء جيڪو توهان جو حڪم ٿيندو، انهيء کي مان ڏينداسين. سڄو ڪچو تنهنجو آهي جبل، وت چرندو، ڪک پن، باقي ڪچهريون پوء ڪنداسين. هاڻي مون کي اجازت ڏيو. الله وائي. جبل خان، سڪندر خان وفا ڪندو الائي جفا؟ سڪندر خان وڏيرو آهي گلشير، ان ۾ وفا جي اميد گهٽ آهي. غفار، سڪندر خان ضرورتمند آهي. ۽ اسان ٻنهي جو دشمن ساڳيو ئي آهي ته پوء هڪ ٻئي سان وفا ڪرڻ ٻنهي جي لاء ضروري آهي. جبل خان، هاڻي ته اسان کي پڪو ٽڪاڻو ملي ويو آهي ۽ سڀ کان پهريان سوڀي خان جو بلو ڪرڻو آ. بس. جبل خان، جبار جي ڳالهه ۾ وزن آهي. جيسيتائين اهو سوڀو نه مرندو نه، تيسيتائين اسان جي مٿي ۾ سور رهندو. ٻه چار ڏينهن ڪچي جا رستا پڪا ڪيون، پوء واري واري سان سڀن جا سر وڍبا. گلشير، جبل ته انهيء جي ڪري ڇڏي آيا آهيون. ها جبل، تون صحيح ٿو چوين. تون وڏو ظالم آهين. راڻي کي ماري ڇڏيو هوندئي. منهنجي ڌيء توکان لڪي ڪونه سگهي هوندي. راڻي جيڪڏهن مري ها ته ڇا تون زنده هجين ها؟ بالاچ خان جو سڪون ياد ڪونه اٿئي ته راڻي مرندي ته تون به مرندين ها. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. ممن مٺا، هن دل ۽ دلبر يار ڏاڍو پريشان ڪيو آهي. ان لاء پنهنجي تنهائي سان ويٺو ٿو ڪچهريون ڪيان. ملهار الله علي رابيل به روئي پي پوء مان دعا ڪيان تون ۽ ادي رابيل ڀرجي پئو نه. ممن مٺا، جڏهن نه مائون ۽ محبوبائون ڪاوڙجي وينديون آهن نه ته انسان جو من ماندو ٿي پوندو آهي. ملهار، ڏکن پويان سک هوندا آهن، مايوسي گناهه آهي. الله! جنهن جو رب ان جو سڀ، پوء دعا الله دعا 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 دعا. دل جي مڃان ٿو ته دنيا ٿي وڃي ۽ دنيا جي مڃان ٿو ته دلبر ٿو وڃي. بالاچ خان، منهنجي ڌيء ڪاٿي آهي؟ ٻڌائين ڇو نه ٿو؟ جي منهنجي ڌيء کي مارائي ڇڏيو ٿي ته مان آسرو لاهي ڇڏيان. منهنجي ڌيء، بالاچ خان جي مرضي کان سواء مري به نٿي سگهي. اڃا ته زنده آهي ۽ پنهنجي چاهيندڙ سان گم آ. پر گهڻا ڏينهن گم رهي ڪونه سگهندي. تنهنجي اکين جي آڏو ان کي ماريندس، پوء آسرو پلجانء نه نڀاڳيء جا. تون وڏو ظالم آهين. راڻي کي ماري ڇڏيو هوندئي. منهنجي ڌيء توکان لڪي ڪونه سگهي هوندي. راڻي جيڪڏهن مري ها ته ڇا تون زنده هجين ها؟ بالاچ خان جو سڪون ياد ڪونه اٿئي ته راڻي مرندي ته تون به مرندين ها. مون کي ڀلي ماري ڇڏ پر جي منهنجي راڻي زنده آهي نه ان کي نه مارجانء. اهو ناحق اسان سان منٺار ڪيو آهي. تنهنجي روئڻ جو بالاچ خان تي ڪو به اثر ڪونه پوندو ڀاڄائي. دعا ڪر ته منٺار ۽ راڻي هن جي ور نه چڙهن. ڪاڏي ويندا شاهنواز؟ مون کان آخر ويندا ڪاڏي؟ دنيا جي ڪهڙي به ڪنڊ ۾ هوندا نه ته بالاچ خان جي پهچ کان پري ڪونه هوندا. تنهنجي ظلم جو اندازو آهي مون کي بالاچ خان. رب پاڪ انهن جي مدد ڪندو. تون انهن کي ڪجهه به نه ڪري سگهندين. جي رب جي چاري جي اوٽ ۾ هوندا ته. عزت جي دشمن جي لاء شاهنواز خان دعا ٿو ڪري. اها تنهنجي غيرت آ. نياڻيء جو خون ڪرڻ به غيرت ناهي بالاچ خان. جيڪڏهن راڻي غلطي ڪئي آ ته ان جي سزا موت ناهي بالاچ خان. موت آهي ان جو مقدر. بس. ادا تون ئي منهنجي راڻيء کي بچاء. منهنجو تو ٻيو ڪجهه ڪوئي به ناهي. مان توکي هٿ ٿي ٻڌان. ڀاڄائي، جيڪڏهن راڻي غلطي نه ڪري ها ته اڄ تنهنجي اکين ۾ لڙڪ نه هجن ها ۽ نه ئي بالاچ خان پنهنجي عزت جا سور پٽي ها. ڀاڄائي، تنهنجي دعا کان سوا راڻيء جي لاء ٻيو ڪو به ڪنارو ڪونهي. يا رب، منهنجي راڻي کي تون بچائجانء، تو کان سوا ٻيو اسان جو ڪوئي به ناهي. مان ته ماء آهيان نه، مان خود هن جي تڪليف برداشت نه ٿي ٿئي. منهنجا الله، مون گنهگار تي رحم ڪندين. منٺار جهڙو پٿر دل ماڻهو محبت ۾ ميڻ ٿي ويو آهي. منٺار يار ڇو پريشان ٿو لڳين؟ ائين ٿو لڳي ڄڻ 7 سال نه ستو هجين. گلاب، سڄڻ جون سوچون منٺار جي وايون بتال ڪري ڇڏيون آهن. يار، اکين جي آس اڻ پوري آهي، سو ننڊ ڪيئن ڪنديون؟ منٺار، مان ته سوچڻ تي مجبور آهيان ته تون ساڳيو ئي منٺار آهين، جيڪو ڪاوڙ ڪري ڏسندو هيو ته پکي واهيرو ڇڏي ويندا ها. محبت سان منٺار جو مرشد ۽ مريد وارو رشتو آهي گلاب. مرشد جي مرضي، مريد کي جيئاري يا ماري. جبل سان مٿو لڳل آهي تنهنجو منٺار. عذاب حياتي ته رهندي نه تنهنجي. محبوب مون سان مرڪي پئه نه گلاب. جبل به ڏوري وينداسين. گلاب، وفا جو علم بردار ڪٿي آهي؟ شيردل جي ڳالهه ٿو ڪرين؟ شيردل هن منٺار جي حياتي جو مالڪ ٿي پيو آهي گلاب. جيڪڏهن حياتي رهي نه گلاب، يار تي هر هر قربان ٿيڻ جو شوق ٿيو آهي منٺار کي. شيردل کي ٻين جي لاء جيئڻ جو شوق آهي منٺار. پنهنجي لاء ته هن سوچيو به ناهي ته پنهنجي حياتي پنهنجي لاء ڪم آڻيان. سوٽ، هر هر تنهنجي زبان مان منٺار لاء ۽ بالاچ لاء باهه نڪرندي هئي. اڄ بالاچ خان جي ڌيء ۽ منٺار تنهنجي وس ۾ آهن، پوء به چپ آهين؟ ڇو سوٽ؟ سوٽ، راڻي برابر بالاچ جي ڌيء آ، پر شيردل ان کي ڀيڻ چيو آ. ۽ وري منهنجي محبوب منٺار کي ڀاء چيو آ. مان ڇا ڪيان؟ ۽ منهنجي لاء ٻئي رشتا معتبر آهن، ان ڪري چپ آهيان. ۽ توکي هڪڙي ٻي ڳالهه ٻڌايان، هر وقت انهي فڪر ۾ آهيان ته مان انهن سان نڀائي سگهان. صدقو پنهنجي سوٽ تان. شير دل، تنهنجي سيني ۾ سون جي دل آهي، سون جي. اجايو چوندو آهين ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ. سوٽ، شير دل جي سيني ۾ سڄڻن لاء سون جي دل آ ۽ دشمنن لاء رڪ جي. مان ڏاڍو خوش آهيان ته منهنجي ڀيڻ ۽ تنهنجو ڀاء تنهنجي مرڪڻ جو ڪارڻ ٿيا آهن. سوٽ، منٺار ۽ راڻيء جي منزل آسان ٿي ويندي ته دلجان جي مرڪڻ جي مد هميشه برقرار رهندي. سوٽ، مان توسان اهو سخن ٿو ڪيان ته جيستائين ڀيڻ راڻي ۽ منٺار مون وٽ آهن نه، انهن جي وار کي به تئو نه ايندو. ادا، اسان جي محبت ختم ڪونه ٿيندي. تون اسان جي ڪري پريشان نه ٿي. راڻيء کي راڄ وارا ڀاڄوڪڙ ڀائيندا هوندا. پوء به مون اڀاڳي کي تون ڀيڻ ٿو ڀائين. ڀيڻ، جيڪو به توکي گهٽ وڌ ڳالهائيندو نه، انهن جون زبانون وڍي ڇڏيندس. باقي مشڪل کي آسان ڪرڻ منهنجي رب جو ڪم آ. باقي اها ڳالهه وري ٻيهر نه ڪجانء ته تون منهنجي پريشانيء جو ڪارڻ آهين. رب ڪري هر ڀيڻ کي تو جهڙو ڪنڌار ڀاء ملي ۽ رب ڪري ته بالاچ خان جهڙي ظالم جي گهر ۾ نياڻي پيدا ڪونه ٿئي. راڻي، جي منٺار سان ملڻ جي سڪ هجئي ته مون کي ٻڌائجان ته مان سوٽ کي چوندس. منٺار منهنجي من ۾ آهي دلجان، هن سان اڪيلي ۾ هر هر ڪچهريون هونديون آهن منهنجون. باقي پڪ آهي ته منهنجو ڀاء منٺار کي بابا جي هٿان مرڻ ڪونه ڏيندو. ايتري سڪ اٿئي سيني ۾ منٺار جي لاء. پوء به سوچين نٿي ته نڪاح ڪيان؟ دلجان، تون منهنجي مجبوري کي نٿي سمجهين.